السلام علیکم ورحمت الله وبرکاتہ. گرانو کتونکو اوریدونکو ننستاسو په خدمت کی د جنازی مانزه په حواله د جنازی د مانزه نیت ثنا درود پاک او ورسره دعا د پاره د بالغ هغه به بیانېږي. د زړه د کومې نه ووري او خپل اصلاح او فرمایي. نیت عربی زبان کې داره نويت أن أؤدي لله تعالى 4 تكبيرات الصلاة الجنازة فرض الكفاية الثناء لله تعالى والصلاة للرسول والدعاء لهذا الميت. اقتديت بهذا الإمام متوجها إلى جهة الكعبة الشريفة. الله أكبر. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. الله أكبر. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله أكبر. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. دا جنازی دا منظر لنبی حصہ و انشاء اللہ تعالی دویمہ حصہ بمستاسو پا خدمت کی بیانیگی.